علیکم دوستو، میں محمد ارشاد، میرا یوٹیوب چینل ارشاد ولاگ۔ دوستو، اے میری گاݙی دا موبلائل ختم تھی ڳیا، او نواں ہݨ پواوݨ آیا وداں، اٹلس دا رتا لال ملدے، او پواوݨ آیا وداں، سروں مک ڳیا۔ میں تے میری باری وی تھیندی ہے تے ذرا آواز وی جھکی کڈھی ودے۔ اوں آکھیا ایندا موبلائل ختم ہے، تے اے ہݨ ٻیٹھے کاریگر، ایندا استاد گھر ڳیا ودے، تے ہݨ پیسی کھلیسی، ݙیکھسو کیویں پیا پیندے تے کیا او ہے کنا۔ یار، او وی وݙی دکان۔ بنگلے تے چاتی ہے، بنگلے تو ول دے پترو، سر ڈبل ملسی۔ اٹلس ٻیا کائنی۔ ٻیا ہوں تو ہے کنا۔ اچھا، میں چاہیے ہاں۔ اٹلس والا ڈبہ گھن آیوں، ݙکھا لایا، کتھا موبلائل دا ڈبہ۔ اے نال دا گاݙی دے۔ اے آنی چنڳا ہے، ٻہوں ایہو گھن ݙتے نے۔ اے وی ادھ لُٹے نے تیکوں۔ وہ ایس تے ہی ہونے۔ ہاں، ایہے تے ہی ہونے۔ اللہ پینا پاوݨ پر وہ کاریگر کیا پیا یار، ہٹ نہیں ݙکھا ݙوں ذرا۔ وہ ایک ڈبہ ݙے وے، بر کیتا وی۔ اوڑے ݙے، کالا دھوں والا۔ کھڑیا کھڑے نا۔ کھڑے۔ کھڑیا کھڑے۔ آئی نہیں لاتی۔ میں اونڈے کول دکان the set up check کروں جناب۔ توں کیا ݙتی بھائی؟ ہݨ پہلا بھائی۔ میں کو کستے کھوائے، میں بادام کھوائے۔ مکا کھڑا، کالا دھوں تھیا کھڑا۔ ہݨ تنگا وی ترینا پائے، کو گھیڑا لینوں، اے ٹکینوں، بلا جلے سٹیسوں، اوندا وی رلی کو ݙیکھوں۔ یہ نوڑ تے پانچ دوڑی۔ ہاں، میں موٹر دینا، گھیڑا مار۔ ہاں، ہاں۔ بس جڑیا پیا صحیح ہے۔ ہٹ، ہن۔ اے ہݨ گھیڑا والا پائے۔ ڈک، ڈک، پاؤ۔ تنگا ونڄی جاوے۔ میں نہیں ونڄی نیا۔ گھن۔ ہاں، ݙیکھ۔ ہاں۔ دوستو، ہݨ گھاہ ٹوکا رکھ آیا، مطلب، ایکوں انہاں موبلائل وی وٹوا آیا، ہݨ ایندی سروس کرینا پیا، ایکوں دھوئینا پیا، ہݨ ݙیکھسو۔ ایکوں ہݨ چمکیساں ولا اپݨا کھڑا لیساں، نویں تھی ویسی ولا۔ گند تھیا کھڑا سی، رو ݙیکھݨ دا کائنا، ولا باری بیک کا موبلائل پوائے نی، ہݨ ولا ایکوں چلیسوں، وڳیسوں پیا۔ اے ݙے پیلی ویݨ ہئی ساری، ایکوں کیا ہوندے چنڳی طرح تے دھوتم۔ ہارن شارن، آہو، ولا ایندیاں بتیاں لاویں نا۔ ایکوں بݨے نا چنڳی طرح تے۔ پتہ لڳے بھئی ہا، اے سی ڈی چھکی ودن۔ انگلی پلئی تے پیوں ہولے ݙاڈھے۔ ایوں سرف والا پاݨی لاتے، ایندے جو بورے نا۔ اے دوارا دے پانا نے سروس توں صحیح کروائی ونڄ۔ میں کہ میں پتہ ہے پیا۔ ایویں لٹ گھندن، 150، 200 نپ گھندن۔ 5 روپے دی سرف ہوندی ہے، اپݨا صحیح چا ہوندا، نہ ہوندے پیا۔ مستری اساں پہلے دے بݨے ودے ہیں۔ ملے نا پیا سرف نال، گتی کوں کچنے۔ اے ولا جلے اڳ گھنساں، ایکوں صاف کر تے ولا تہاکوں ݙکھلیساں۔ ولا ݙکھا، ایویں لڳدا پیا ہوسی جیویں اتوں شوروم توں ہݨ لہا آیا ہواں۔ ذرا ہک پچھاں او داغ وی کائنا ہوسی۔ بریکاں شریکاں سارا کجھ نواں بݨدا وے۔ اے ݙیکھو، بھلا اے جگ، اے ݙیکھو۔ صاف ستھرا ایویں وی آئی پی بݨا کھڑیساں۔ اوندے آسے پاسے ایݙو ٹائر، رم، تاراں، کپڑا جیݙے تیݙے مریساں۔ اے زیادہ تے پوے، اے والی۔ ایندے وی مار ݙیساں۔ دوستو، تہاکوں ہݨ موٹر سائیکل ݙکھا لایاں۔ میں آیا ودا ایں حویلی ہے۔ ݙیکھو ہݨ حویلی دا کیویں سیٹ اپ ونڄا پئے، جیڑھو کیڑھو کاٹھیاں لکڑ پئن۔ ہݨ ایندی شو روم والی صفائی کرینا۔ دوستو، پہلی ڳالھ تے اے، تہاکوں میں کیویں آکھیام، موٹر سائیکل کوں میں کیویں صاف صوف بݨیساں۔ تے پہلے کیویں تھیا کھڑا، اوندا موبلائل وٹوائم، اوندے اتے خرچہ کیتم، ولا اوکوں، کیا ہوندے یار، سروس کیتم، اوندی سروس کیتم، ہݨ تہاکوں ݙکھا لایاں، ہݨ ایندی we service کرݨ آیا کھڑاں خیر نال، ایکوں ٻہارے نال صاف صوف بݨا ݙیساں۔ ہݨ ٻکریاں میݙو ݙیکھݨ آیاں کھڑن، میکوں ہݨ ٻیلی کیا پیا کریندے۔ انہیں دا بھانویں عقل ہے۔ ہݨ میں ایݙیں آیا وداں، اے انہیں دی صفائی کرینا، جیڑھو کیڑھو پاݨی شاݨی مرینا، ٻہارے ݙیساں، یعنی سارا کجھ بݨا تے ولا تہاکوں میں اپݨی ویڈیو دی ریویو کرویساں، ݙکھلیساں۔ ٻیلی اے ہے صاف صوف جگہ۔ یار جلدی کر، جلدی کر۔ اے ایکوں بھیڄ ݙتا، میں کہ توں گھن کاٹھاں جس چݨ گھن، میں ذرا ریویو ݙے گھناں۔ تے اے کمرہ ہے انہیں کیتے۔ ماشاءاللہ، انہیں کیتے میں ایݙیں بدام، یعنی بھوں، بھوں رکھی کھڑاں، کھل، ݙالا، بدام، پستے، کاجو، سارا کجھ ایݙیں رکھی کھڑاں۔ اے ݙیکھو، ماشاءاللہ، میݙیاں ٻکریاں کیویں طاقتور آلیاں تے ذرا، یعنی، او ٻیاں نا، کہ کیا سݙیندے یار، صحیح جوشی دیاں۔ طاقتور یعنی ذرا درست خنکی ہے، چنڳے ہن۔ تے ماشاءاللہ میݙے پھل وی چنڳے ہن۔ انہیں کوں بدام، پستے، اپݨا اے ݙیکھو پھل کوں کیویں پالی پیاں، بدام، پستے، کاجو، سارا کجھ لئی پیاں۔ ماشاءاللہ کیویں پیارے پیارے پھل ہن، نکے نکے ودن۔ اے ݙیکھو لیلیاں ودن، میکوں ٻہوں پیاراں لڳدن، میں جھلی پیاں۔ میکوں پتہ وی توں بدام کھوئی پیا، تے ماشاءاللہ اے پھل تیرے کتنا موٹا ہے۔ ݙیکھو۔ ماشاءاللہ۔ ہݨ اے ہݨ کاٹھیاں چݨ گھدا سی جیڑھو کیڑھو، تہاکوں کائنا نظر آندیاں پیاں ہوسن۔ اے تے کمرہ ہے۔ ہݨ میں ایندے اتے پہوڑا مرینا، پاݨی مرینا، ولا ٻہارا او پائے۔ او والا ٻہارا وی میں اپݨا او کرینا۔ یا۔ او، کیا ہوندے، اے ݙیکھو ہاں۔ ہݨ بھائی، گھن یار، گھن، گھن، پہوڑا مار۔ جلدی کر۔ یار، جلدی کر، پہوڑا مار، او پہوڑا چا آ، تے مار، میں ذرا ݙکھلینا کھڑاں، پاݨی شاݨی مرینوں، جلدی کر۔ ولا انہیں کوں کھیر پلاوݨے، گھا لووݨے۔ بالٹی بھن ڳئن۔ اے ݙیکھو ہاں۔ اے اتنا زیانیاں کریندیاں ہن۔ اے خدا نواں شہر ہے، بکھ دا قہر ہے۔ ٻیا ہݨ بکھ دا قہر ہے، جیڑھو کیڑھو دی چو لندھے ودن۔ ہݨ ݙیکھ ہݨ کیتنا میݙی زیانی کر ڳئن، یعنی 1000 روپے نا خرچہ کر ڳئن۔ کیوں؟ ایویں ٻئے تے احساس تے نہیں کرݨا غریب شودے تے۔ پر چٻلی مارݨی ہے، ہاں۔ کیا تھی ڳیا ادا؟ پتہ، میݙی بالٹی بھن ڳئن، ݙو تنگاریاں بھن ڳئن۔ توں آ، توں ݙٹھی، تھاں ودا ہاویں۔ ادا ہݨ میں آکھیا میݙا بھرا کیا آہدا، میں درکیاں گھروں اپݨے۔ نہ کر یار، 1000 روپے نا خرچہ کر ڳئن۔ میݙا 1000 روپے نا تباہ تھی ڳئے، کیتے گھا گھنݨے میں۔ سچ ݙساں میں، میݙی او ٻی لٹرین والی جیڑھی ٹینکی پاݨی ہوندے، میݙی او تروڑ ڳئے۔ ارے میݙی ٹینکی والی، پاݨی، ہاں۔ ہاں، پاݨی والی ٹینکی بھن ڳئن۔ اتنا عذاب ہے دوستو، ٻہوں سارا عذاب ہے۔ یار جلدی کر، پہوڑا مار۔ میں تاں ہمسایہ تیرا جی تے پہوڑا مار۔ ہاں، گھن، گھن، ذرا کم کروا گھن، درد پونا پئی۔